زين، احس من تحكي انت، من تحكي ما احس لهجتك عراقية مثل. لا، شنو؟ والله تحسون مثلي؟ ممكن لأن مدمن افلام اجنبيه. يعني انا يعني احكي انجليزي بطلاقه، يعني لغه. أنا مو حسيت، يعني لهجتهم هاي لهجتهم، الاجنبي من يحكي عربي هيك لهجته. ما اعرف، ما ملاحظ يعني هالشيء. It's pretty normal to me يعني. سوي كمل، احكي لنا فد رايك بالفيلم بطريقة اجنبية. Okay. So the F1 movie was really great. 10 out of 10. Absolute cinema, as Scorsese says. I really enjoyed it. It showed, as simple as possible how Formula One can get, even though it's a really advanced sport. It's really complicated, full of mathematics and physics. It's really intense. It showed mostly it focused on the driver's side of how complicated things get, how intense. That's pretty much about it. يعني. ما شاء الله ما شاء الله، يعني اللغة بطلاقه، كل شيء ما فهمت، فهمت انه الفيلم حلو. والله انا افتهم انجليزي بس هو سريع. لا لا، هو الفيلم حلو، كلش حلو. قال اكو بعض التفاصيل مو هو ايه يعني. لا لا، ترى نفتهم بس احنا ما نعرف نتناقش. شوف. يعني التقييم مالته ما شاء الله كلش حلو، يعني ترهم صفحة الفيلم يخلون التقييم مال الشاب عندنا. ان شاء الله.